السلام عليكم ان شاء الله كاع راكم لا سعيد تشوفوا فيديو جديد. بون الفيديو تاع اليوم حنروح لكم دوا وبوت حندير لكم ميزاجور على لانفورماسيون اللي عطيتها لكم لا ديرنيير فوا على لي ستوديون بولون. قلت لكم سقسيت على لومباساد، كانت اون رومور في لي ريزو سوسيو بلي كي باش تبوستولي بور ان ماستر باش يعطوك الفيزا لازم تكون عندك 10 دو موين في شاك موديول في لا ليسونس باش كي دوموندي الفيزا اون ايتون اكسبتي اون ماستر باش يعطوك الفيزا. Au départ بعث لهم ايميل عيط لهم ومام ريبونداو لي في الايميل. جي ميم الايميل بلي كونفيرماو لي قالوا لي وي تما لا فورماسيون لي جوست لازم تكون عندك 10 دو موين في شاك موديول. ومن بعد نبارطاجي معاكم الايميل اللي بعثوه لي. ليسونسيال انا جي فولو انسيستي انكور بلوس باسكو كاين بزاف عاودوا بعثوا لي دي ميساج بارابور سا في اسمو كاين اللي قالوا لي عاودنا عيطنا لومباساد، كاين اللي هكا. Du coup, j'ai insisté. عاودت عيطت ثاني لومباساد، j'ai eu du mal à les joindre, mais l'essentiel هاد الخطره زدت عاودت عيط لهم ثاني. ومن بعد سقسيت لا دام هذيك قلت لها بارابور على لانفورماسيون، قلت لها بعثوا لي ديجا ايميل اي تو سا كونفيرميتي. قالوا واش قالت لي لا دام هذيك؟ قالت لي ودي قالت لي بارابور à ça قالت لي pour le moment on n'a pas appliqué هاد العفسه. قالت لي pour le moment pour la rentrée هذه ولا هاد العفسه elle n'est pas appliquée. قالت لي tant que مازال ما كتبناهاش في لي كونديسيون في السيت c'est que il n'est pas encore appliqué. وانا على بالي par expérience c'est que même des fois تكون عفسه جديده فورمولير جديد انفورماسيون جديده زعما دي فوا يبدلوا الفورمولير يبدلوا العفسه مي ما يديروهاش تم اجور في السيت تاعهم. enfin bref انا هبلوني شويه ما نكذبش عليكم انا كرهت منهم باسكو دي فوا قلت لها كومون سفيتي نتوما منا تقولوا لي سوا لانفورماسيون ومن بعد نعاود نعيط لكم تقولوا لي طونكو ني با انكور ابليكي طونكو ما فيشيناهاش في السيت ما ني با انكور ابليكي تما تقدر تبوستولي بور ان ماستر. دوكو انا واش نقدر ننصحكم بور لو مومون هكذا نقدر ننصحكم سي كو طونكو مازال ما داروهاش في السيت وانا شاك فوا نعيط لهم لازم نعيط لهم بليزيور فوا باسكو دي فوا طيح مع ريسبسيونيست تقول لك هاك ومن بعد تعاود تطيح مع واحد كي سوكي فريمون دو سا اللي عنده لي زانفورماسيون يقول لك عفسه واحده اخرى ميم هما ils sont pas parfaits. L'essentiel انا واش نقدر نقول لكم بور لانستون اللي حاب يبوستولي بور ان ماستر تكل على ربي ميم ما عندوش اسمه 10 de moyens في كامل les modules. En tout cas pour l'université c'est pas un problème. وشنو l'université تاني il faut savoir que l'université il faut لازم تشوف les conditions d'admission. Bon حنايا pour les candidats اللي يديروا لنا la procédure حنا on vérifie d'abord les conditions d'admission parce que كاين des universités effectivement qui demandent لازم تكون عندك 10 de moyenne. كاين des programmes اللي لازم مكتوب في السيت تاعهم تاع l'université بلي لازم تكون عندك 10 de moyenne سواء في لي ماتيير يعطيك زعما 3 ماتيير 4 ماتيير يقول لك فوالا اون جينيرال يعطيك دي ماتيير يقول لك باغ اكزومبل كي تبوستي باغ اكزومبل مات ولا فيزيك يقول لك فوالا هاد لي موديول لازم تكون عندك 10 de moyenne وماشي كامل لي بروغرام. دونك اللي يدير وحده لا بروسيدور il faut vraiment qu'il vérifie les conditions تاع البروغرام هذاك. Donc هذه ça existe كي تبوستولي pour un master université كاين des universités des programmes qui demandent تكون عندك 10 de moyenne في des matières X dépendamment du programme اللي بوستولي فيه. Mais en général كاين بزاف اللي ما يدومونديوش تكون عندك plus de 10 de moyenne. l'essentiel تكون عندك فوالا عندك اذا تبوستولي pour un master لازم تكون عندك لا ليسونس واذا تبوستولي pour un bachelor لازم تكون عندك لو باك. دونك انا واش نقدر ننصحكم اللي يحب يبوستولي pour un master يتكل على ربي طونك مازال ما افيشاوهاش في السيت وفي لومباساد مازال ما pour l'instant ils me disent postuler à la rohac pour le moment on l'a pas encore appliqué mais درناهاش في السيت donc pour l'instant postuler. انا ce qui m'énerve le plus c'est que علاش يقول لك هما يعطوك انفورماسيون ومن بعد كي تعاود لهم يعطيك اون اوتر انفورماسيون. هذه كي مانيرف. وهاد الخطره جي انسيستي على لا بيرسون هذيك اللي كانت جي انسيستي قلت لها اسكو فريمون اسكو نتيا اسكو جوست بالك ما عندكش لانفورماسيون. قالت لي نو قالت لي انايا كي موكيب دو سا دونك فوالا je fais partie des gens qui traitent les dossiers tout ça. قالت لي ودي non pour l'instant on n'a pas encore appliqué donc postuler على روحك. قالت لي on va la mettre sur le site. وانا je fais pas confiance bien sûr tant que à chaque rentrée تاع programme نعيط لهم même si في السيت ils me disent في السيت ما كاش نعاود نعيط لهم pour vérifier parce que كي دير
quand tu t'occupes de dossiers de candidats, il faut, c'est qu'on se casse la tête, fait place les candidats. Donc l'information pour l'instant, tu peux postuler pour un master, tu peux postuler pour un master. Ou bachelor, bachelor ما كانش مشكل en tout cas, même pour un master pour l'instant اللي يحب postuler على روحه. وانايا encore une fois كما قلت لكم في la dernière vidéo, à chaque fois que j'ai une nouvelle information partager معكم, ou à chaque fois comme je vous l'ai dit dans la dernière vidéo, appelez نتوما تاني l'ambassade. Des fois نتوما تعطي plusieurs fois des candidats يعطوني l'information تما يعيط ماشي على لا Pologne, d'autres pays. تما تقدر تعيط لهم تروح لهم sur place. Des fois l'information تكون اليوم بعد غد من داك يبدلوا même في الدوسي à fournir. Des fois يزيدوا عفايس كيما l'assurance de voyage كانت assurance عادي n'importe quelle assurance في الجزائر ديرها ومن بعد داروها بلي لازم تكون عندك l'assurance اسمه international. Enfin bref, des fois ils mettent pas à jour sur leur site, donc il faut toujours les appeler. À chaque fois on les appelle, ou on les appelle plusieurs fois parce que les confirmer plusieurs fois enfin bref, je répète, je vais répéter parce que je vais répéter l'information parce que à chaque fois ils donnent des questions, à ça répondez dans la vidéo. Best postuler pour un master, تقدر ما تكونش عندك دي 10 في كامل لي موديول postuler normal عادي pour le moment تقدر postuler tant qu'ils n'ont pas affiché sur leur site, tant qu'ils n'ont pas encore appliqué. Ou bien sûr il faut vérifier les conditions t'as le programme les postulés هذا نهضر على l'université مش على l'ambassade. À l'université il faut باش يقبلوك l'université il faut vérifier les conditions d'admission t'as le programme avant de postuler. ou qui te postule يقبلوك في l'ambassade pour l'instant ما يحسوش يفهموا اسكو عندك 10 ولا ما عندكش 10. يشوفوا les moyens financiers ويشوفوا اسمه l'hébergement تاعك, réservation d'hôtel ولا في الدورميتوري تاع l'université, ولا اسمه ويشوفوا l'authentification des documents تاعك parce que في l'ambassade ils vérifient la licence تاعك ولا الباك تاعك, ça dépend واش postuler, est-ce qu'ils يشوفوا بلي elle est authentique, c'est-à-dire authentifiée par l'ambassade. لازم جزء من la procédure d'authentification. ou la procédure d'authentification راني درت عليها فيديو ديجا بيبليتها, دونك ما كان لا جوع تسقسوني باسكو كاينه فيديو تفهم لك كلش كيفاش تعمر في السيت, كيفاش دير على الباك, كيفاش دير على الرولفي تاع لافاك. فوالا enfin bref, كيما قلت لكم كي يكون عندي جديد راني نبوبليكم sur Facebook ولا sur Instagram وندير لكم فيديو. تهلاو في روحكم جماعه, et à la prochaine, peace.